Zo. Ah, vous avez vu? Ah, vous avez vu? Vous laissez qui te rappeler? انا حنا هنا واللايف قال لي وقف الحمار يدودو ضربني خرج لي الدم. شوف هاو ابو سبيبي ابو سبيبي بوليسي كي ضربني هاو ابو سبيبي ان بوليسي كي مفخاب اون 2019 ان بوليسي كي فخاب مواطن في 2019 Et ce pays, il est vraiment dans la grosse merde. J'ai jamais fait ça de ma vie pour laisser de revenir.